ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا۔ و اگاں اللہ پہ مردمانی گرگا بیتکیں، پہ آیانی کتگیں عملانی سببا، گڑا اے زمین ءِ پشت ءِ سرا ہچ وڑیں ساہدارے زندگا پشت نہ کپت، بلے اللہ آیاں وہد و ساہت دنت داں کہ نام بستگیں وہدے ءَ۔ نی وہدے کہ آیانی وہد و ساہت بیت و سر بہ بی، گڑا بے شک اللہ وتی بندہاں جوان گندوکیں۔ چہ اے داشتگیں وہدا دنیا ءِ وہد ہم مراد بیت کن و قیامت ہم مراد بیت کن۔ آ روچا اللہ چہ درستاں حساب و داد گی و ہر کسا آئی عملانی رہبندا طریقہ مز و سزا دنت۔ نیکانی جاگہ وش بی و بدانی و نافرمانانی جاگہ باز خراب و سل بی۔